اولاد نرینہ عطا فرما۔ اس سال کربلا دی نگری دی زیارت نصیب فرما۔ لکھاں تے کروڑاں دی ہکا دعا، ساݙے پردے آلے وارث دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر صلوات سارے باجماعت ہو کے پڑھو بھائی۔ ساݙے چوں ہر بندہ مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا۔ قرض اتارݨ دی خاطر باجماعت ہو کے صلوات سارے پڑھ لو بھائی۔ اپݨے اپݨے ترائے دی قبولیت دی خاطر وی سارے باجماعت ہو کے صلوات پڑھو بھائی۔ بانیان دے اہتمام دی قبولیت دی خاطر وی صلوات سارے پڑھ گھنو بھائی۔ نعرہ تکبیر۔ خالق کائنات دا نام ہے، بلند آواز نال چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل بیت دے دشمن تے لعنت، تمام دشمنان اسلام تے لعنت۔ صلوات سارے جماعت باجماعت ہو کے پڑھ گھنو بھائی۔ میں کوئی نواں ذاکر نہیں تے نہ اتھے کوئی پہلی ڈیوٹی ہے۔ دعاواں دی خاطر حاضر ہونداں تے اجازت ݙیو تاں میں چار لفظ تہانوں سݨا ݙیواں۔ بڑے نکتہ سنج تے پڑھے لکھے لوگ بیٹھے ہو، بزرگ چہرے میرے سامݨے تشریف فرما ہن۔ پہلی سطر تہاݙے حوالے کرݨا چاہنداں۔ میں آکھیا باقی دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ شاباش، زندگیاں دراز ہونے۔ میں بسم اللہ کراں۔ باقی دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں، پر علی دی ولا کوں بابا جی سنبھالی وداں۔ جیڑھا اڳلی سطر سمجھ ڳیا، بیٹھی جھا تے جنت مل ویسی۔ میں آکھیا باقی دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ میݙے ہتھ وچ علم علماں والے دا ہے، کون آہدے جو میں ہتھوں خالی وداں۔ حیدری۔ توجہ ہے بھائی؟ کیا بات ہے سائیں، بسم اللہ۔ اچھا، بسم اللہ۔ نوکریاں سائیں، نوکریاں سائیں، نوکریاں سائیں۔ اچھا، اچھا، ٹھیک ہے بھائی۔ اڄ ساریاں پڑھسوں، چاچا ساݙا ناراض ہی ڈھیر ہوویں تے میرے نال۔ تے محرم دے 10 ݙیہاڑے شیڈول ہی میں بݨایا ہئی۔ انہاں وی لیٹ رابطہ کیتے تے میں ٹائم وچوں ٹائم بڑا اوکھا کڈھا ہے۔ پہلے پنج محرم ہن تے مڑ اے چھیواں ہو ڳیا۔ تے چلو، او تاں نبھ ڳئی جیڑھی ہئی نبھݨی ہے۔ تے اڄ ہی بھراواں مینوں 11 وڄے دا آکھا ہئی تے میں ہݨ 1 وڄے دے نیڑے اٹھا کھڑا۔ ٹھیک ہے سائیں۔ تو جیڑھے اڳلے بانی انہاں پتہ انہاں کیا آکھݨا ہے، جیڑھی چک ڳئی ہے۔ انہاں آکھݨے بھئی ذاکر نوں اڳلی مجلس تے پیسے ڈھیر مل ڳئے ہوسن، او ٻئے پاسے نکل ڳئی ہے۔ تے اے نہیں آہدے بھئی اتھاں جتھاں گھر ہوندے بندہ مجبور ہو ویندا ہے۔ تو چلو، میں جناب نوں چار سطراں ہور ہی سݨینداں۔ بڑے عظیم عزادار بیٹھے ہو۔ ہݨ سر چاؤ، سرائیکی دیاں چار سطراں تہاݙے حوالے کرݨا چاہنداں۔ میں کہیا صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ میں بسم اللہ کراں، زندگیاں دراز ہن۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ ول پڑھدا پیاں، صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں، ہے جیندا گھر کہیں کم دا نہیں۔ شاباش، شاباش، زندگیاں دراز ہوون۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں، اڳوں آہدا ہے جیندا گھر کہیں کم دا نہیں۔ اڳوں آہدن جئیں دل وچ حب پنجتن دی نہیں، غمخوار خدا دا فیصلہ ہے، اوندا جیندیں جسم جہنمی ہے، ونڄ جتھاں مر کہیں کم دا نہیں۔ حیدری۔ کیا بات ہے سائیں، بڑا سوہݨا ماحول بݨ ڳئے بھائی۔ اچھا، تساں سݨدے آندے ہو، تے میں پڑھدا ہاں۔ ݙیہدا تاں پیاں تقریباً سارے بندے ٻلیندے پئن۔ تے ݙو ترے بندے داݨے ہن جیڑھے میرے نال اڄیں کاوڑے ٻیٹھے۔ انہاں نوں میں ٻلواوݨا ہے۔ ہاں، اے نہ سوچن بھئی او اڄ اساں نہیں ٻولݨا۔ ہاں، بسم اللہ، زندگیاں دراز ہوون۔ دادے ہن آہدے رہندن بھئی ݙو چار بندے ایسے ہی ہوندن مجلس وچ جیڑھے گھر ݙسا کے آندن گھر نوں، اڄ ذاکر جتنے رڑے نا میں کوئی نہیں ٻولݨا۔ ٹھیک ہے نا؟ ہاں، میں اڄ قسم چائی ٻیٹھاں۔ او بڑی بہادری دی قسم چیندن۔ اچھا، ݙوہا او بندے چاچا، او وی نہیں ٻولیندے، جیلے عید والے ݙینہہ ٻالاں نال نہیں الیندے، میرے نال الیندے۔ ٹھیک ہے نا سائیں؟ تے تریجھے او بندے جیڑھے تحفظ بیڑے اچ ٻیٹھے ہوئے۔ پریشان تاں نہیں؟ ٹھیک ہے۔ ہݨ مینوں نہیں پتہ کیڑھا قسم اچ ٻیٹھے تے نہیں الیندا پیا۔ سچ ہو، سطر تہاݙے حوالے کرݨا چاہنا، اے بندہ ہک ݙینہہ مر ونڄݨا ہے، کجھ سوچ کے دید جہان تے کر۔ شاباش، شاباش، زندگیاں دراز ہون بابا۔ اے بندہ ہک ݙینہہ مر ونڄݨا ہے، کجھ سوچ کے دید جہان تے کر، ہن چار ݙیہاڑے زندگی دے، بھاویں دھپ تے کر، بھاویں چھاں تے کر۔ جاڳے جاڳے، ہن چار ݙیہاڑے زندگی دے، بھاویں دھپ تے کر، بھاویں چھاں تے کر۔ اڳوں آہدے اللہ رزق جو ݙتے کیا آہدے، ایکوں خرچ فقط شوں شاں تے کر نہیں۔ آہدے جے جنت ونڄݨا چاہندا ہے، کجھ خرچ حسین دے ناں تے کر۔ توجہ ہے بھائی؟ قصیدہ سݨوائے نا۔ مالک میرے بھراواں نوں سلامت رکھے۔ اے میݙا گھر ہے۔ تے چاچا میں اڳلے سال مہر کاظم نوں آکھے، میں آکھیا جے آکھیا نے تاں اڳلے سال توں مینوں پتہ ہے 12 وڄے شروع ہوندی ہے۔ تے میں شام ویلے آساں پراݨے ٹائم تے۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں، اے جو گھر ہے تہاݙے نال۔ بسم اللہ، زندگیاں دراز ہوونے۔ چلو، تساں سوہݨا ٻولے ہو، فرمائشاں ڈھیر ہن۔ ہک سطر، فرمائشاں تاں ڈھیر ہن۔ بھائی آ تہاݙے سامݨے کر ڳئے، چاچے ہوراں وی کیتی ہے۔ تے ہک سطر نویں بھراواں دی وی، او وی واجب ہوندی ہے۔ ٹھیک ہے جی۔ تے اگر اجازت ݙیو، ڈالاں دی وستی والے، تے ہک شہزادے علی اصغر دی سطر سݨاواں چا؟ اچھا، زندگیاں دراز ہوونے۔ شہزادے علی اصغر بھرا دا ہک حکم ہے، انہاں دیرے تے حکم کیتے، ݙو اتھے حکم ہن، ترائے تھی ڳئن ٹوٹل۔ تے میں تریہاں دے وچ چیدے چیدے، چاچے ہن دا تاں پورا پڑھساں، جو چاچے ہن اٹھی پووݨا ہے۔ تے باقیاں دا میں ادھا ادھا پڑھݨا ہے، سدھی ڳالھ ہی نہیں۔ چاچا بندہ ہے ݙاڈھا، میرا خیال ہے کوئی ڈیوٹی بڑی سخت ݙیندے، تھاݨے دار رہ ڳئی ہے۔ اچھا، زندگیاں دراز ہوونے۔ بڑا پیار ہے انہاں نال۔ شہزادے علی اصغر جیڑھا 10 محرم یزیدیاں نوں خطبہ ݙتے، یزیدیاں دے منہ دے اتے تماچا مارے، او خطبہ تہانوں سݨاواں چا؟ ساریاں دا پروگرام ہے۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو ذرا کھولو تے میں قصیدہ سݨوینا، اوندا ہدیہ ہے، سوہݨی سوہݨی صلوات پیش کرو۔ ہائے میں پتر ہاں وجہ اللہ دا، میکوں وی نور جلی آہدن، میں پتر ہاں وجہ اللہ دا، او میکوں وی نور جلی آہدن، میں پتر ہاں وجہ اللہ دا۔ ہاں، میکوں وی نور جلی آہدن، میں پتر ہاں وجہ اللہ دا۔ میکوں وی نور جلی آہدن، میں پتر ہاں وجہ اللہ دا۔ ہاں، میکوں وی نور جلی آہدن، میں پتر ہاں وجہ اللہ دا۔ میکوں وی نور جلی آہدن، ہے فرش تے نام میݙا اصغر، میکوں عرش تے پاک علی آہدن۔ انج نہیں، انج نہیں۔ تہاݙی زندگی ہووے، اڄاں تاں شروعات تے مجلس ہے تے جگلے جلے بݨ کے نعرہ ٻیٹھے سݨیندے، ہتھ بلند کر کے حیدری۔ جی بابا، کٹھا کروں۔ اچھا، اے تاں مشکل ہے مومناں کوں کٹھا کرݨا تے اپݨی جاہ توں اٹھاوݨا۔ دنیا دا ساراں توں اوکھا کم، جتھاں ٻیٹھن ٻہݨ رہے۔ انہاں مڑ تاں انہاں مینوں داد ہی کوئی نہیں ݙیوݨی۔ دادے ہن آہدے رہندے نے، مومن کوں اپݨی جاہ توں اٹھاوݨا، منجھ تلوں کٹا چھکݨا پوندا۔ ٹھیک ہے نا سائیں؟ ہݨ میݙے آلے پاسے ݙیکھݨا ہے۔ اے اتھائیں نقشہ بݨاؤ۔ امام حسین نے علی اصغر نوں بلند کیتے، بابے دے ہتھاں تے مسکرائے۔ 9 لکھ منہ چ انگلاں پا کے حیران، یار اے کیہو جیہاں ٻچہ ہے جیڑھا اڄاں وی مسکراندا پئے؟ اے مسکراندا پئے، اے مسکراندا پئے۔ جݙاں بار بار انہاں آپس وچ ڳل کیتی ہے، شہزادہ علی اصغر بابے دے ہتھاں تے ٻولے تے 9 لکھ دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میݙی کھل دے کولوں ݙر، بھل اپݨے اپݨے گھر ویسو۔ میݙی کھل دے کولوں ݙر ویسو، بھل اپݨے اپݨے گھر ویسو۔ میں آکھاں تاں تساں مر ویسو، جیکوں ملک الموت سݙیندے ہن، اوکوں ساݙا نوکر وی آہدے۔ حیدری۔ زندگیاں دراز، جتنے عزادار ٻیٹھے ہو، ہݨ ٻہوں وݙا تعارف سݨاوݨ لڳاں شہزادے علی اصغر دا، جیڑھا کرایا ہے، 1400 سال ہو ڳئے۔ اڄ تعارف اونویں کھڑا ہے جیویں 1400 سال پہلے کرایا ڳیا ہئی۔ اے آپس وچ ݙیکھݨ لڳ ڳئے، انہاں نوں پتہ تاں ہئی جو حسین دا پتر ہے۔ انہاں نوں اے ڳل دا پتہ ہئی، آپس وچ آہدن، یار ٻچہ پیا ٻولیندے، یار ٻچہ پیا ٻولیندے۔ شہزادہ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، گھبراؤ نہیں، میں تہانوں اپݨا تعارف کراوݨا چاہنداں، میں کون ہاں؟ میݙا منصب ٻہوں ہے اعلیٰ۔ رب دا خاص حوالہ، میݙا منصب ٻہوں ہے اعلیٰ، رب دا خاص حوالہ۔ ہاں، میݙا چاچا علماں والا، میݙا جھولا ٻچڑے ݙیندا ہے، میکوں رب دے وانگ سخی آہدے۔ زندگیاں دراز ہوون، اللہ پاک تہاکوں وسدا رکھے۔ چاچا ہن دی فرمائش تے دو مصرعے، اوندے بعد مصائب دا جملہ پڑھ کے تے میں آوݨ والے یا بعد دے ذاکراں دے حوالے کر ݙیساں منبر۔ تساں صلوات سارے با جماعت ہو کے پڑھو۔ اے کرو علی اہل تساں جیڑھے ٻیٹھے ہو موالی، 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 کرو علی اہل تساں۔ جیڑھا پیو کوں نہ بھلا، پتر حلالی، کرو علی اہل تساں۔ حیدری، کیا بات ہے۔ ابن زیاد دا دربار، علی دے شیر مختار دی پیشی۔ آہدے مختار میݙا سلام کر تے میکوں امیر سݙ۔ علی دا شیر کڑیاں چ انگڑائی گھن کے آہدے، او کمینہ ابن کمینہ، جیڑھی زبان حسین کوں امیر سݙے، تیں جیہے کتے دا سلام نہیں کریندے۔ زندگیاں دراز ہوون۔ آہدے میں تیکوں قتل کرا ݙیساں۔ آہدے نہیں ہو سڳدا۔ کیوں نہیں ہو سڳدا؟ آہدے کائنات تبدیل ہو سڳدی ہے، میݙے پیر علی دا فرمان نہیں بدل سڳدا۔ آہدے کیڑھا فرمان؟ آہدے میݙا بچپن ہئی تے میں ڳلی اچ کھیݙدا ودا ہم، میݙے مرشد علی دا گزر تھیا، میکوں ہاں نال لا کے میݙا متھا چم کے آکھا نے، مختار یاد رکھیں، جب تک 3,83,000 میݙے حسین دا دشمن نہ مریسیں نا، تیݙے تے موت نہیں آ سڳدی۔ کمینہ مارا ہک نم تے موت پہلے۔ زندگیاں دراز ہوون۔ ایندے پاسے ݙیکھ کے آہدا ہے، بزدل فوج توں میں نہ ݙردا، بزدل فوج توں میں نہ ݙردا، پنجتن دا حبدار نہیں مردا، ساکوں ہے سہارا میدان ویݨا فضول ہے، ساکوں ہے سہارا میدان ویݨا فضول ہے۔ یار چن نہ آئی سیݨ بتول ہے، یار چن نال آئی سیݨ بتول ہے، یار چن نال آئی تونسہ۔ حیدری۔ حیدری۔ بسم اللہ سائیں، زندگیاں دراز ہوونے، اللہ پاک تہاکوں وسدا رکھے۔ ہݨ سر چاؤ، اتھائیں سطر ٻئی سݨواوݨا چاہنداں۔ نال دا قصیدہ پڑھدا ٻہوں گھٹ رہنداں۔ اڄ دل آ ڳئے، اے بزرگاں دی بابے غلام علی لنگاہ دی قلم سݨائی ہے۔ نال اجازت ݙیو، ملک فدا حسین جھنڈیر سلطان الذاکرین دی ہک سطر سݨوینداں۔ انہاں قلم چائی اے، انہاں لکھے جو 1,24,000 نبی دنیا تے آئن۔ چاچا نواز، ہر نبی دی وکھری سواری، ہر نبی دا وکھرا معجزہ، لیکن میں نبیاں دیاں سواریاں نال اپݨے مرشد علی دی سواری ݙسینداں۔ زندگیاں دراز ہوونے۔ انہاں قلم چا کے لکھے جو کارندے بھیڄے باری، ہائے ہائے ہائے، ہر کوں کیتی اے دان۔ سواری کیڑھی کیڑھی سواری؟ کہیں کوں سفینہ، کہیں کیتے گھوڑے اݙݨے ہیں۔ جاڳے یار، جاڳے یار۔ حیدری۔ زندگیاں دراز ہوون۔ کہیں کوں سفینہ ملیا، کہیں کیتے گھوڑے اݙݨے، کہیں کاݨ اٹھ تے خچر، کہیں کیتے بندے کݙݨے، کہیں کاݨ اٹھ تے خچر، کہیں کیتے بندے کݙݨے۔ مولا علی دی رہ ڳئی مہر سواری، ݙسے وصف امامت۔ بڑا سوہݨا سݨیا نے۔ اللہ پاک تہاکوں وسدا رکھے۔ اے میݙا گھر ہے، کوئی ذاکر بݨ کے نہیں آیا، بھراواں دا حکم ہے تے میں حاضر ہو ڳیاں۔ بزرگاں دی یاد وچوں پراݨے مصائب دے چار جملے تے ممبر آوݨ والے دے حوالے کر ݙینداں۔ تساں صلوات سارے با جماعت ہو کے پڑھو۔ صلوات سارے با جماعت ہو کے پڑھو۔ او یا علی، او یا علی، مومن وسدے رہے۔ او میݙا مولا علی، اگر مسلمان سنڄاݨ ونڄن ہا، علی دیاں دھیاں نہ رلن ہا۔ مصائب دے ݙو جملے۔ بابا، عزادار ٻیٹھے، آؤ لڳے حسین، کوئی فرق نہیں پوندا۔ ذاکر آسن آندے، مصائب دے چہلم دے ݙو جملے سݨاوݨا چاہنداں، دعا ہی پنݨا چاہنداں۔ آیاں چہلم کرݨ او بھراواں دا، ترائے بھیݨیں قید نبھا کے تے ٻہوں اوکھیاں لتھیاں مامل توں اکبر دے شہر اچ۔ او ٻہوں اوکھیاں لتھیاں مامل توں اکبر دے شہر اچ۔ شام دے حال سݨا کے، بی بی آہدی ہے، جیندا معشوق ہے تھی دفن ڳئی ہے، اوہو میلا چولا۔ جی جی بابا، میں لکھ واری میں بسم اللہ کراں۔ آہدا پیاں آئیاں چہلم کرݨ بھراواں دا، تے ترائے بھیݨیں قید نبھا کے، تے ٻہوں اوکھیاں لتھیاں مامل توں اکبر دے شہر چ۔ جݙاں جابر آکھے مہاری تیݙے پردہ دار ٹر سڳدن تاں لہا چا، نہیں تاں ولا مار کے۔ علی دی دھی آہدی سجاد دے کول پچھدے کیندا حکم ہے؟ او جتنے ماتمی عزادار ٻیٹھے ہو، فرمائے میرے سرداراں دا حکم ہے۔ سردار دا ناں علماں والا عباس ہے۔ اس ویلے علی دی دھی مامل تڑپ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، جابر کوں آکھ، غازی کوں میݙا پیغام ݙیوے۔ اڄ او دور دیاں وسدیاں او بھیݨیں تے ناراض بھرا نہیں تھیندے۔ بی بی آہدی ہے، جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکم۔ او میں لہہ پاساں، او میݙی نبھ ویسی، شالا رام نی حکم منیندے۔ بی بی آہدی ہے، میکوں شام دے ملک سکھا چھوڑائے، کیویں پیدل سفر۔ بڑا سوہݨا رونے ہو۔ 2 یا 4 منٹ اوسیں لڳے ہو منبر والے پاسے۔ بزرگ ذاکرین امام حسین دے، میرے بزرگاں دی جاہ ہن۔ انہاں ڳالھیں نال مصائب نہیں ویندے۔ اساں رل کے مکاݨ ݙیسوں۔ انہاں کوں مکاݨ ݙیوݨی ہے۔ او بسم اللہ۔ جیڑھی شام وچوں اوکھا پندھ کر کے بھراواں دی نگری آئی۔ چاچا پراݨے ذاکر ہو، ہک جملہ بزرگاں دا سݨوینداں۔ 53 چوں 3، 120 چوں 12، 84 چوں 9 بچا کے سجاد اوکھا محمل تے سوار کیتے۔ مرحبا، مرحبا، زندگیاں دراز ہوونے۔ اللہ تعالیٰ ماتم قبول کرے۔ ترائے محملاں تے علی دیاں دھیاں سوار ہوئیاں۔ بس چھوڑ ݙتن ساریاں ڳلاں، آ کھڑیاں غریباں آلے قبرستان۔ علماء دے سݨݨ آلے لوگ ٻیٹھے ہو، بھیݨ دی قبر تے رت رووݨ آلا مہاری ٻہہ ڳئے۔ تے پہلا ویݨ کر کے آہدے، معصومہ جاڳ، ساݙے زیور لہہ ڳئے۔ کیڑھا بندہ جیڑھا ہائے کرݨا ڄاݨدا ہے؟ میں بسم اللہ کراں بابا، اللہ ماتم قبول کرے۔ اس ویلے آہدے، معصومہ، میکوں اجازت ݙے، میݙے نال او بھیݨ ہے جیں بھرا دا چہلم مناوݨا ہے۔ قبر ہل ڳئی ہے حسین دی دھی دی۔ بی بی آہدے، سجاد منت لا، اڄ دی رات میݙی قبر تے ٹک پو۔ امام فرمائے، ٹکݨ دا کیوں آہدیں؟ آہدے، جیڑھی ݙیہاڑ دا دفن کر کے ڳیا ہاویں نا، تے جݙاں جمعے دی رات چڑھدی ہئی، شام دیاں عورتاں آندیاں ہن چراغ ٻالݨ۔ جݙاں میݙی قبر تے دید پوندی ہئی، ہک ٻئے دا دامن ہلا کے آہدن، کہیں رل موئی دی قبر ہے۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں بابا۔ بی بی آہدی، سجاد اڄ جمعے دی رات، منت لا، میݙی قبر تے ٹک پو، چراغ ہی ٻال چا۔ جݙاں شام دیاں عورتاں آسن نا تے میݙی قبر تے چراغ ٻلدا ݙیکھسن، ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آکھسن، اساں تاں آہدیاں ہاسے بے وارث ہن، ایندے پیکے دور ہن، اڄ بھرا ملݨ آئن۔ مرحبا، مرحبا، اللہ ماتم قبول کرے بابا۔ میں بسم اللہ کراں، ختم ہو ڳئی میری مجلس، دو لفظ ٻئے تے ہک ویݨ۔ علی دیاں دھیاں، 19 صفر دی ڈھلدی دیگر ہے، کربلا دے ٻنے توں اڄاں محمل دور ہن۔ ہک زمیندار ہے جیڑھا پاݨی لئی کھڑا ہے، ایندی ترائے محملاں تے دید پئی ہے۔ دل اچ خیال کیتے، ساݙے توݨیں جو پھٹے ہوئے پردے ہن، لوائی تاں ودن۔ توݨیں جو مہاری دی کمر جھکی ہوئی ہے، رت ودا روندے نال تاں ودے۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، ہے میݙا اللہ، ہر کوئی وطناں دو ولا ویندے، کݙاں حسین دی بھیݨ ہی ول ویسی۔ مرحبا، مرحبا۔ چہلم دے دو جملے میں پڑھنے۔ میں بسم اللہ کراں، کݙاں حسین دی بھیݨ ہی ول ویسی۔ محمل دے اندروں ویݨ سݨس، بیمار، جی مر ونڄی بیمار۔ بی بی آہدے بیمار اٹھ روکنا۔ پھپھی اماں اڄاں تاں بھراواں دی قبر دور ہے۔ بی بی آہدے میں امام دی بھیݨ ہاں، امام دی دھی ہاں تے امام دی پھپھی ہاں۔ میں ڄاݨدی ہاں اگر میݙے بھرا دی قبر نیڑے ہووے ہا تاں خشبو ضرور آوے ہا۔ تے پھپھی اماں محمل کیوں رکائے وے؟ بی بی آہدے نہ روا، اڄ پورے سال دے بعد تیݙے بابے دا پہلا مکاݨی مل ڳئے۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ پھپھی اماں کتھے؟ بی بی آہدی او جیڑھا ٻنے تے کھڑے نا، اوکوں آکھ میݙی درداں ماری پھپھی پئی آہدی وی، جیڑھی ٻنے تے کھڑ کے ڳل کیتی وی نا، میݙے محمل دے تلے آ کے کر، سال تھی ڳئے میکوں بھرا واسطے کہیں نہیں پرچایا۔ مرحبا، مرحبا، زندگیاں دراز ہوون۔ امام ٹر پئے، ݙو ڳالھیں تے وین۔ اتھاں آئے، بزرگ فرمیندن، جتھاں ہک ہتھ پٹکے تے رکھی کھڑا ہے، ٻیا بیلچے تے رکھ کے آہدا کھڑا ہے، میݙا اللہ، اے ہی ولے ویندن۔ کݙاں حسین دی بھیݨ ہی ول ویسی، یا اچانک پاسے نالوں آواز آئے، زمیندار میݙا سلام ہووی۔ اکھیں چوں واہندی ہوئی رت ݙیکھ کے آہدے، اجڑیا ہویا مسافر میݙا ہی سلام ہووی۔ جیڑھا بندہ آہدے میں کݙاں نہ رناں، اکھیں آلے پاسے اشارہ کر کے آہدے میکوں بیمار لڳدا ہیں۔ سید آہدے کائنات دا کوئی ایہو جیہاں ݙکھ نہیں جیڑھا میں غریب تے نہ آیا ہووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں بسم اللہ کراں، آہدے پردیسی بیمار ڈھیر لڳدا ہیں۔ میݙے نال ہک حکیم ہے جیڑھا ٻہوں قابل ہے، آکھیں تیکوں گھن آواں جیڑھا تیݙا علاج کرے، متاں تیݙی رت رک پوندی ہووے۔ جیڑھا جگر بچ ڳیا، او اکھیں آلے پاسوں ٻاہر آ ڳیا۔ سید آہدا، اے نہیں رک سڳدی۔ آہدا، کیوں نہیں رک سڳدی؟ سید آہدا، جئیں بغیر برقعے دے ماء کوں بازار اچ ݙٹھا ہووے، اوندی نہیں رک سڳدی۔ مرحبا، مرحبا۔ ہر بندہ عبادت پیا کریندے۔ بس دو یا چار لفظ۔ آہدے، کیوں آئیں؟ جݙاں امام کول پچھے نا زمیندار جو کیوں آئیں؟ امام فرمایا، او سامݨے محمل ݙٹھے نی؟ جݙاں امام محملاں دا اشارہ کیتے، زمیندار جیویں پڳ ٻدھی کھڑا ہے نا، ایویں لڑ ولا کے اکھیں تے پٹی ٻدھی ہس۔ میݙے امام فرمائے، میں محملاں دا اشارہ کیتے، توں اکھیں تے پٹی ٻدھے نے۔ او بندہ آیا کیوں ہے جیندی ہائے نہ نکلے؟ زمیندار رو کے آہدے، پردیسی ناراض نہ ہوویں، میں ہاں علی دی دھی دا نوکر۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میݙی سئیݨ بار بار پردہ سکھایا ہے۔ اس ویلے امام دی آواز نے، نہ روا، میں تیکوں عام محمل دا اشارہ نہیں کیتا، میں اوندے محمل دا اشارہ کیتا ہے جیڑھی کائنات دا پردہ بچا کے ول آئی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، چھیکڑی ڳل تے وین۔ اڳوں ٹر پئے میرا امام، پچھوں زمیندار ہے، علی دی دھی دے محمل دے تلے آ کھڑے تے ادب دا سر جھکا کے آہدے، ہیں بی بی تساں سݙے؟ بی بی آہدی، ہا سݙا تاں میں ہے۔ آہدے، بی بی کیوں سݙا وے؟ بی بی آہدی، حیاتی ہووی جیڑھا ٻنے تے کھڑ کے ویݨ کیتا ہئی میݙے محمل دے تلے کرے نے۔ زمیندار آہدے، بی بی جنہاں دے ناں دا میں ویݨ کیتا ہئی او تاں میݙے کجھ لڳدے ہن۔ بی بی آہدی، ہک لحظہ میکوں لڳدا سمجھ کے ویݨ چا کر، میں نو بھرا مرا کے ولی آندی ہاں۔ آہدے، بی بی ہوئی دے گلے ݙیندا کھڑاں، مالک ہر کوئی وطناں دو ولا ویندے، کݙاں حسین دی بھیݨ ہی ول ویسی۔ بی بی آہدی، زمیندار مبارک ہووی، میں پتراں موئی عالیہ وطناں تے ولی ویندی ہاں۔ مرحبا، ویݨ کر کے رو یار۔ میں بسم اللہ کراں بابا، زندگیاں دراز ہوون۔ میں بسم اللہ کراں، ماتم کر کے آہدے، بی بی، منت لا، اڄ دی رات میݙے گھر ٹک پو۔ بی بی آہدے، ٹکݨ دا کیوں آہدیں؟ آہدے، بی بی، میں سݨدا رہناں، توں ہیں بھرا دے قتل دی موقع دی گواہ۔ توں بھرا دی شہادت سݨا، میݙے پردہ دار ٻہہ کے مٹی تے مکاݨا ݙیون۔ بی بی آہدے، نہ روا، کلی گواہ میں نہ، ہک شام سم ڳئی ہے، ٻئی میں وطن مدینے ولی ویندی ہاں۔ فرق ایہا کجھ آ، میں 70 قدماں تے سر تے قرآن چائی رہ ڳئی ہاں، او ست قدماں تے قاتل دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، نہ مار، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں، بس میݙی مجلس ہو ڳئی۔ کربلا دے ٻنے تے آ کھڑے محمل، ݙو ویݨ، جابر دا پہرا لڳا ہویا ہے۔ ایویں ترائے محملاں تے دید پئی ہے، روز پچھدا ہے، مولا، تیݙی بھیݨ جو ڳئی ہے، کتنے محمل آئن؟ غازی دی قبر ہلیا تے فرماویا، جابر 53 گھن ڳئی ہے۔ ایندے ذہن اچ آ جو علی دی دھی دا قافلہ ہوسی سئیں 53 محمل۔ اڄ جݙاں ایندی دید پئی ہے، 53 نائی، ناراض نہ تھیوائے جیڑھے سید ٻیٹھے ہو، ترائے محمل آئن۔ قبر عباس توں اٹھے، آہدے، مولا انہاں کوں آکھیا نا، تہاݙے پردہ دار ٹر سڳدن تاں لہاؤ چا، نہیں تاں ایں نگری دے قانون تبدیل ہو ڳئن۔ ست قدماں تے جابر ڳیا، لفظ میݙے نہیں، حافظ محمد علی خان مرحوم دے لفظ ہن۔ او فرمیندے رہندن، ست قدماں تے جابر ڳئے یا جناب عباس دی مزار ہلاوا گھدے تے وچوں ویݨ ہے، جابر خبردار جھݨک نہ ݙیویں، متاں میݙا تھکا ہویا امام ہووے۔ مرحبا، مرحبا، اللہ ماتم قبول کرے۔ کربلا دے ٻنے تے آ کھڑے۔ محمل جابر تیݙے چوتھے امام دے پاسے اشارہ کیتے، جیڑھا ویݨ کیتے سݨوینا۔ آہدے ٹر سنگن طلحہ چا، نہیں تاں ولا مار کے آؤ، اے جنگل جنگل نہیں، اے جنت ہے۔ وستی ڈال آلیو، جنت دا نام ہے، جیویں جو علی دی دھی محمل سݨدی ٻیٹھی ہئی۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، وہ بیمار، ایندے کول پچھ لے نگری دے مالک دا ناں کون ہے؟ مرحبا، مرحبا۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بیمار، ایندے کول پچھ لے، جیڑھا لاہݨ دا حکم سݨایا ای، اوندا ناں کون ہے؟ اللہ گواہ ہے، جابر محمل دے تلے کھڑ کے ایہا ڳل سݨی ہے۔ پڳ لہا کے ہتھاں تے رکھ کے آہدا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ نگری دے مالک دا ناں حسین ہے، او کہیں کوں کجھ نہیں آہدا۔ وت ݙوجھا ویݨ کر کے آہدا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑھا حکم سݨایا اوندا ناں عباس ہے۔ او ڈال آلے، غازی دا ناں آوݨا۔ بی بی آہدی ہے، بیمار، میکوں لاہݨ ݙے۔ بی بی آہدی ہے، اڳے قاتلاں دے آکھے تے ٹردی رہی ہاں، ہݨ میݙے غازی دا حکم۔ مرحبا، مرحبا۔ جی میں بسم اللہ کراں، جتنے جوان روندے ٻیٹھے ہو، میݙے امام دی آواز آندے، پھپھی اماں، ہک لحظہ محمل اچ ٻہہ، میکوں چاچے جابر نال ݙو ڳالھیں تاں کرݨ ݙے۔ رو کے آہدا، چاچا، میکوں اللہ دے ناں تے ݙسا، جنہاں دا ناں چایا ای، انہاں دا آپس اچ کیا رشتہ ہے؟ ایں کربلا دی نگری اچ کیوں سم ڳئن؟ جابر آہدے، نہ روآ، ݙوہیں ہکے پیو دے پتر ہن، حسین وݙا ہے تے عباس چھوٹا ہے۔ آہدا، ایں نگری اچ کیوں سم ڳئن؟ آہدا، اللہ دا دین بچیندے ہوئے سم ڳئن۔ آہدا، اے تاں اللہ دا دین بچیندے ہوئے سم ڳئن، کوئی انہاں کوں بچاوݨ ہی ڳئی ہئی یا کوئی نہ؟ آہدا، نہ روآ، انہاں دی بھیݨ ہئی جیندا ناں زین۔ مرحبا، مرحبا۔ علی دی دھی آہدی ہے، بیمار، میکوں لاہݨ ݙے۔ اڄاں اٹھ نئیں ٻیٹھے، علی دی دھی کھڑے اٹھ توں لہہ پئی ہے، سدھا عباس دی مزار ݙو آئی ہے، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، حکم کوں سݨ کے خوش تھئیں، ݙیکھ میں اٹھ توں لہندی پئی آں۔ حکم، ݙیکھ میں اٹھ توں لہندی پئی آں، آ ڳیا ہم ہݨ ٹرݨ دا ݙا۔ حوصلہ، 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 حوصلہ بابا۔ میں بسم اللہ کراں نوکرا، حکم کوں سݨ۔ پئی آں، آ ڳیا ہم ہݨ ٹرݨ دا ݙا۔ بابا اجازت ݙیو، اڳلا ویݨ سݨینا۔ علی دی دھی عباس دی مزار دے نال ایویں ٻیٹھی ہے، جیویں نمازی تشہد تے ٻہندا ہے۔ بی بی آہدی، عباس، ہکو درد ہے جیڑھا بھیݨ کوں قبر اچ نہ بھلسی۔ معظمہ، کیڑھا درد؟ بی بی آہدی، جݙاں میں پہلی واری شام ڳئی ہم، منظر کیڑھا بݨیا ہویا ہئی؟ عورتاں پتھر رہیاں، طعنے ول ول ݙیندیاں رہیاں، گھن ڳیا ہئی عباس بھرا، گھن۔ حوصلہ، حوصلہ۔